کہ مروچی گرینڈ شمولیت ءِ مہمان خاص بی این پی عوامی ءِ مرکزی صدر، راجی راہشون میر اسداللہ بلوچ، اسٹیج ءِ سر ءَ نندوک بی این پی عوامی ءِ مرکزی رہنما، قومی اسمبلی ءِ امیدوار واجہ نور احمد بلوچ و مروچی پروگرام ءِ براہدار کنوک واجہ مسلم بلوچ، واجہ مسلم بلوچ نیشنل پارٹی ءَ مرچی کہ استعفی دات، شی پروما، شی چتکالا، شی عیسیا، شی مختلفیں علاقے ءَ آئی ءِ رشتہ دار و عزیز، آئی ءِ سنگت، آئی ءِ ہمراہ کہ 300 400 گوں مردم ءَ مرچی شی نیشنل پارٹی ءَ استعفی دات و بی این پی عوامی ءِ کاروان ءِ تہا شامل بوت۔ ما آئی ءَ را وش آتک کنیں۔ ہمے امید ءَ کہ بی این پی عوامی ءِ، بی این پی عوامی ءِ پیغام ءَ ما گس پہ گس ءَ برسینیں۔ بی این پی عوامی ہما پارٹی ءِ نہ کہ پنجگور، بلوچستان ءِ کونا کونا یا ضرور مئے لیڈر، مئے قائد ءِ نشانی ادا گندگا کہ آ بلوچستان ءِ دل کوئٹہ بہ بیت، آ سبی بہ بیت، آ تربت بہ بیت، آ گوادر بہ بیت۔ بلوچستان ءِ کجام ضلع ءَ ضرور مئے قائد ءِ، مئے لیڈر ءِ، راجی راہشون میر اسداللہ بلوچ ءِ ادا نشانی ضرور ہست ءِ۔ آ کجام ضلع بہ بی، کوئٹہ بہ بی، سبی بہ بی، تربت بہ بی، گوادر بہ بی، خضدار بہ بی، ضرور ادا میر صاحب ءِ ترقیاتی کار ءِ ادا نشانی است۔ پنجگور تو وتی جاگہ کہ ما پنجگور ءِ وتی کارانی بگوشاں۔ مئے پنجگور ءِ عوام وت سرپد ءِ، مئے سنگتے شی پنجگور ءَ تعلق نہ داری، شی دومی ضلع ءَ تعلق داری، آ ہم سرپد ءِ کہ بلوچستان ءِ تہا اگاں ایم پی اے بوتا، ایم منسٹری بوتا، آئی ءَ وتی علاقے ءِ تہا کار کرتا۔ گڑا واجہ اسداللہ بلوچ ءَ تو آئی ما کجام کارانی نام ءَ بوشاں؟ ایجوکیشن ءِ تہا یونیورسٹی، کالج، جال بچائینتا۔ تئی کوئٹہ ڈسٹرکٹ ءِ کہ بلوچستان ءِ کیپٹل ءِ، اودا 18 کالج آں، بلے ما گوشاں پنجگور ءِ تہا ہم ادا 14 و 15 کالج است۔ دگہ یک ڈسٹرکٹ یا اینکا تعلیم ادارہ نیست۔ نوں بلے پدا ملک ءِ تہا یک گچین کاری بوگا ایں تو مختلفیں مردم، مختلفیں پارٹی ہمے الیکشن ءِ تہا حصہ زرتا، بلے مردم ءَ را افسوس بیت کہ ہما مردم ءَ حصہ زرتا، من نیشنل پارٹی ءَ را گوشگ لوٹی کہ آئی ہچ وقتا ادا پنجگور ءِ تہا یک جوڑ نہ بی کہ آ الیکشن ءِ تہا حصہ بزوری، پرچہ کہ آئی ادا چوشیں کارنامہ، آئی چوشیں کارکردگی ادا پنجگور ءِ تہا مارا شمارا نظر نہ۔ مارا یہ چیز ضرور نظر کیت کہ مئے پنجگور ءَ را کنڈرات کرتا، مئے پنجگور ءَ را نقصان داتا، مئے مخلوق ءَ را بدحال کرتا۔ تو آ دگراں بل۔ ہمے نیشنل پارٹی ءِ کہ نمائندہ گوشاں، من وتی چہ پارٹی ءِ نیمگا اوشتاتگاں۔ اے مردمانا و 2013 تا 2018 ءَ پنجگور ءِ سرا مسلط اش کرت۔ آیانا ما اسمبلی ءَ راہ اش دات، آیانا شر شریں منسٹری اش دات، سی ایم شپی اش دات، بلے اے نابود و اے نالائکاں وتی ڈک ءِ دپ ءَ روڈ بنائینت کرت نہ کو، مرچی پدا آتکاں کہ ما الیکشن ءَ حصہ زوراں۔ تو آیاں پنجگور ءِ یک سیٹے شمدا ختم کرت، ما آواران ءَ سر کرت، پدا مرچی ہمے سیٹ ءِ سرا امید دارگ کہ ما ادا الیکشن ءَ حصہ زوراں۔ ما گوشاں پنجگور ءِ عوام لیکہ پڑا عوامے، تعلیم یافتہ ایں قومے، آ وتی بد و نیکا سرپد انت کہ کجام پارٹی، کجام لیڈر کہ پہ پنجگور ءِ واسطہ بہتر انت۔ تو لیڈر ہما انت کہ آ گوشی، ما وتی قوم ءَ را کتاب ءَ دستا دئیں، ما وتی قوم ءَ را قلم ءَ دستا دئیں۔ اے تو آ قوم وتی جاگہ ءَ، وتی زاگاں، وتی براساں کلاشن کوف ءِ دستا داتا۔ اے گڑا پہ قوم ءِ واسطہ چی خیر خواہ انت؟ تو من اے مروچی اے پروگرام ءِ توسط ءَ من گوشگ لوٹی کہ پنجگور وتی فیصلہ ءَ را چہ الیکشن ءَ ساری داتا کہ مروچی واجہ مسلم کہ وتی قوم و راج ءَ کمپلیٹ پروم ءَ را یک جاگہ کرتگ و مرچی اے کاروان ءِ تہا شامل بوتا، انشاءاللہ آرا پشمانی نہ بیت، پرچہ کہ ادا گومی پارٹی ءَ، گومی لیڈر ءَ، واجہ اسداللہ بلوچ ءَ ہر کس ءَ کہ ہمراہی کرتا، آرا ہچ صورت ءَ پشمانی نہ بوتا۔ چیزے لاپکش کہ ادا گوں بی پی عوامی ءِ کاروان ءَ گون اتاں، چدا مزنیں مراعاتے، مزنیں ملازمتے گپت، بلے من گوشی آ نادیستگ اتاں، آ بے وفا اتاں کہ آیانا ایکا مراعات، ملازمت دات، پدا وتی اصلیت ءَ را پیشش داشت۔ بلے من گوشی، اے پارٹی ءِ تہا چانٹی بوتاں، ہما کہ بے وفایاں، ہما کہ لاپکش اتاں، آ دراتاں۔ ادا نوں مخلص، ہما کہ گوں وتی لیڈر ءَ، گوں وتی پارٹی ءَ، گوں وتی قوم ءَ کہ مخلصاں، ہما مردم چانٹی بوتگاں، کمپلیٹ اے پارٹی ءِ تہا گون انگو۔